السلام علیکم جی، شما وش جوڑ برابر، اللہ شما را وش جوڑ سلامت بکن۔ مرچی ہمشی سفر گوادر ءِ گیں، و عید پکنک سرگرد و منا زاولیں جاپریں و رواں من نے شما را پیش داراں، من یا بری فی الحال شما را گوادر ءَ پیش داراں، مطلب سفر ءَ پیش داراں، پدا گڑا اود چی سرگرمی ءَ آنگو اے سر میں پدا منت وار، اے وہ ہمراہ ہے۔ او رواں من نے تو پارٹی برا۔ منی بیگ اصل جل رہے ہیں، پتا۔ ہمشہ گوادر نیم را رستگیں، اے گوادر نوکیں ایئرپورٹ بنگا ہیں۔ واہ یار، زبردست۔ تو سلامتی واشے، بس سورہ کراسا سر بوتگیں، آسڑ ایئرپورٹ ہے، دیمتر روان کنے بارے گوادرا۔ جاپر استاد وتی ویلوگا کنگا۔ تو سلامتی بشم گوادر سر بوتا اور مرچی روچ ہمیں گوادر رسگا کٹے، بلے روچ بازیں انشاءاللہ شوقیں جوانیں ولاگ گندے۔ چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے اور شیئر بکنے، سبسکرائب والا لازمی ہے۔ اولی اشرا ہیں وہ۔